پاپ نگر، پاپ نگر. ملهار جو انتظار به آهي پر رابيل جي ڳڻتي به باعث ٿي. ڇا به ٿئي پر نياڻيء کي آزاد ڪرائڻو آهي. سوٽ، دل ته چوي ٿي ته توکي اجازت ڏيان ته تون بالاچ خان کي بندوق هڻي اچ پر. پر؟ پر ڇا مارل؟ هن بالاچ کي بندوق هڻندس، ضرور هڻندس، پر ٿورو وقت جو انتظار آ. جيئن وجهه مليو نه، هن بالاچ خان کي پڀ ۾ بندوق هڻندس. بابا جو خون ڪري ڇڏيو بالاچ خان. رب ڪندو پاڻ به ڪنو موت مرندو. مارل، تون ۽ چاچي ماسي مرادا سان ڪچهري ڪندا ڪيو. رابيل جي جدائي ان کي ڪٿي ماري نه وجهي. امان ويچاري ته بابا جي ڏک ۾ پاڻ جهري پئي آهي. پر پوء به امان وئي آ ماسي ڏي. مان به ويندي آهيانس. سوٽ، ماسي ۽ اسان جو درد ساڳيو ئي آهي. ظالم جي ظلم مرڪڻ وساري ڇڏيو آهي سوٽ. مون تي هڪڙي مهرباني ڪندينء؟ مون کي تو پنهنجي مرڪ پسڻ لاء ڏاڍو سڪايو آ. ڇا ڪيان سوٽ، ظالم جي ظلم مرڪڻ وساري ڇڏيو آهي سوٽ. ظالم کان ظلم جو حساب ٿيندو مارل. مارل، پر منهنجي خواهش جو خون ته نه ڪر. توکي ته خبر آهي ته تون سارنگ جي ساهه برابر آهين. سچ پڇين نه، توکي مايوس ڏسان ٿو نه. سچ پڇين منهنجو من مري ٿو پئي. درد سيني ۾ سانڍڻ کان گهڻا ٿي ويا آهن سوٽ. تڏهن ته اکين مان آب بڻجي اٿلي ٿا پون. پر آئنده ڪوشش ڪندس ته تنهنجي اڳيان اکيون آليون نه ٿين. رڳو منهنجي اڳيان نه پر مارل، مون کي تنهنجا اهي لڙڪ ڪونه ٿا وڻن. مرادا، نورل ته ويچاري وڏي ڪوشش ڪئي ته بالاچ خان کان رابيل ڇڏائجي پر رابيل ته ڪونه ڇڏائي سگهيو. رهندي پنهنجو سر وڃائي ويٺو پر هن ظالم نورل جو ئي سر کڻي ڇڏيو. عاجل، ادا نورل جو ڏک آهي. پر رابيل جي ڳڻتي ماري ٿي ڇڏي. اهو مون بالاچ خان ڏاڍو ظالم آ، ڏاڍو ظالم آ. بالاچ خان جي گهر ميڙ کڻي هلون، من راضي ڇيدي رابيل کي ڇڏي. ويا هئاسين، مٺل به هليو، آئون به وئي هيس، پر ڪونه مان مليو. هاڻ ته شير دل ۽ سارنگ اسان کي ته وڃڻ ئي ڪونه ٿا ڏين. مرادا، منهنجي ڀيڻ آهين، منهنجي ڳالهه دل ۾ نه ڪجانء. ڇوڪري کي ٻڪرين جي پويان نه لائين ها، نه جهنگ ۾ رلي ها، نه وري بالاچ خان منهن ڏسيس ها. بس، جيڪڏهن الله هڪڙو پٽ ڏي ها نه، ته پر رابيل ويچاري منهنجي ڇو ٻڪرين جي پٺيان رلي ها؟ نياڻي کي ستر ضروري آهي. پر رابيل منهنجي پٽڻ جهڙي ڌيء هئي. ائين سمجهه ته منهنجو پٽ برابر هئي. بس ادي، تر جي گٿي سو چوٽون کائي، جيئن اسان پيا ٿا درد ڀوڳيون. عاجل، ملهار جو ڇا ٿيو؟ ڪڏهن آزاد ٿيندو پوليس کان؟ پوليس ملهار کي ڪٿي سولو ڇڏيندي؟ بس منهنجو پٽ ملهار لوڙيندو. مرادا وري به ادا مٺل کي چيو ته بالاچ خان ڏي وڃي، نياڻي قيد ۾ آهي. مٺل به ويچارو هارجي ويو آهي حاجل، پر ڪري ته ڪري ڇا؟ ائين ته زندگي برباد ڪري ڇڏيندو رابيل جي بالاچ خان. سڪندر خان، صرف بالاچ خان جي نفرت دل ۾ سانڀي ويٺو آهين. دنيا ۾ ٻيا به ته ڪم ڪار آهن نه بابا. بابا بالاچ خان جا ڏنل زخم وسارڻ جهڙا ناهن، انهن کي وساريان ائين نٿو ٿي سگهي. ڪمدار جي زخمي ٿيڻ کان پوء ڪچي واري زمين جو به حال احوال لهندو ڪر ۽ ان تي به هاري ويهائڻا آهن. بابا ڪچي جي آباديء ۾ اڃا ٽائيم آهي، اتي هاري ويهاريندس، توهان پريشان نه ٿيو. ڀوتار، هاري مڙس ماڻهو هجن، ائين نه ٿئي جو بالاچ خان جو ڪو لوفر ٻانهن لوڏي گهمي. ۽ هو ڪچو ڇڏي ڀڄي وڃن. هاشم صحيح ٿو چئي سڪندر خان، بالاچ خان هميشه وانگر وس ڪندو ته اسان جون زمينون آباد نه ٿين. هاڻي بالاچ خان کي وارو ڪونه ڏينداسين. اهڙا هاري اتي ويهاريندس. جو بالاچ جو پکي به اڏامي اچي، زنده واپس نه وڃي. بالاچ جي هاڻي ڦٽل آهي سڪندر، هاڻي پاڻهي شيردل وارا ان جو سر کڻندا. ڀلي شيردل جي وار کان بچي وڃي، پر سڪندر خان جي وار کان ڪونه بچندو. سڪندر خان، شيردل اڃا تائين واپس ڪونه آيو آهي. لڳي ٿو ته بالاچ خان جو خير ناهي. بالاچ خان ڪم به اڦٽ مارڻ جهڙو ڪيو آهي. راڄ جي نياڻي قيد ڪئي آهي بالاچ خان. ها هلڻ، وڏو ظالم آهي بالاچ خان. جيڪڏهن سڀ گڏجي گهمنداسين ته بالاچ جا ماڻهو اسان کي ڏسي ڀڄي ويندا. تنهن ڪري الڳ الڳ ٿي گهمو. پر ڳالهه ٻڌو، جيڪڏهن بالاچ جو منشي يا ڪو به واٺو هٿ اچي وڃيو ته ان کي کنڀي کڻي اچو. ۽ آگم دل، هڪ ٻئي سان رابطي ۾ رهجو. ائين نه ٿئي ته توهان دشمن جي نشاني تي اچي وڃو. توهان اسان جو فڪر نه ڪيو سارنگ، پنهنجو خيال رکجو. هاڻي توهان وڃو، شام تائين خبر پئجي ويندي ته بالاچ رابيل کي ڪٿي لڪايو آ ته پوء رات جي اونداهيء ۾ بالاچ جي بربادي شروع ٿي ويندي ۽ صبح جو سج ان کي ٻڌائيندو. ته شير دل جي سيني ۾ شينهن جي دل آ شينهن جي. بالاچ خان جي محبت کي امتحان ۾ نه وجهه رابيل. تنهنجي عشق ۾ تپي تندور ٿي ويو آهيان. هر شيء ساڙي رک ڪري ڇڏيندوسانء. وري به سمجهايانء ٿو ته هي پوشاڪون پهري منهنجي سامهون مرڪ ته منهنجي دل باغ بهار ٿئي. تنهنجا اهي پٽ ۽ پوشاڪون ڪونه پائيندس. اباڻي لوئي ۽ پنهنجي لڄ منهنجي هنن پوشاڪن کان وڌيڪ مٺي آهي مون کي. پاپ نگر پاپ نگر پاپ نگر پاپ نگر. چريو ٿي ويو آهين منٺار. بالاچ خان مٺل جي ڌيء کي ريجهائڻ ۾ لڳو پيو آ ۽ اگر هو گهر آيو ۽ امان وڏي ان کي حقيقت ٻڌائي نه. ته بالاچ خان توکي زنده ڪونه ڇڏيندو منٺار ۽ وري هي چڪر وڏو گند ٿيندو منٺار وڏو گند ٿيندو. مونچي، مان بالاچ خان جي هاڻي واري عمل کان بيزار آهيان. چاچي مٺل جي ڌيء کي زوري قيد ڪيو آهي بالاچ خان. اها ڳالهه هن منٺار کي ڪونه ٿي وڻي. سردار بالاچ خان کي چئو. ته پرائي نياڻيء تي ظلم نه ڪري. بالاچ خان ڇتو ٿي پيو آهي مٺل جي نياڻيء تي، پر ڇوڪري به جوان جي ڌيء آهي، ڪو نه ٿي مڃي بالاچ خان کي. منشي، جيڪڏهن ڇوڪري بالاچ خان سان راضي هجي ها ته پوء ٻي ڳالهه هئي. جڏهن ڇوڪري انڪار ٿي ڪري ته بالاچ خان زور جي ميندي ڇو ٿو لائي؟ ڇڏ ان ڳالهه کي، تون پنهنجو خيال ڪر. بالاچ خان وڏو ظالم ماڻهو آهي. سمجهاء پنهنجي دل کي ته چري نه ٿئي. منشي، منٺار جي دل هاڻي سمجهڻ ۽ سمجهائڻ واري ٽڪ کان ٽپي چڪي آهي. هاڻي جيڪڏهن وقت ساٿ ڏنو. ته بالاچ سان هڪ هڪاڻي ڪرڻي پوندي منشي، هڪ هڪاڻي. هي ڏس، هي سڀ ڪپڙا ويس وڳا مان تنهنجي لاء آندا آهن. اٿي، اٿي هي ميرا ڪپڙا لاهه ۽ هي نوان وڳا پاء. ڇڏ مٽن جي تانگهه کي. ميرا مور نه مٽيان، هي اباڻن جا آهن. بالاچ خان تنهنجا پٽ پايان نه ته مياري ٿيان نه پنهنجن جي. ڇو ٿي پاڻ کي ضد جي ڦاهيء تي ڦٿڪائين؟ بالاچ خان ۾ ڪهڙي ڪاڻ آهي هن ملهار جي سامهون؟ ملهار جو مٽ ناهين تون بالاچ خان. ملهار مٽ به آهي ۽ محبوب به. چري نه ٿي، نه محبوب رهندوئي ۽ نه ئي مٽ. منهنجي هڪ اشاري تي ملهار مارجي ويندو تنهنجو. پوء سکڻي سڪ پالي ڇا ڪندينء؟ ٻيو ڪري به ڪجهه نه ٿو سگهين بالاچ خان. ڀلي مون کي ماري ڇڏ. ملهار جي پريت منهنجي من ۾ آخري دم تائين رهندي. تنهنجا هي پٽ ۽ پوشاڪون ڪونه پائيندس. بالاچ خان جي محبت کي امتحان ۾ نه وجهه رابيل. تنهنجي عشق ۾ تپي تندور ٿي ويو آهيان. هر شيء ساڙي رک ڪري ڇڏيندوسانء. وري به سمجهايانء ٿو ته هي پوشاڪون پهري منهنجي سامهون مرڪ ته منهنجي دل باغ بهار ٿئي. تنهنجا هي پٽ ۽ پوشاڪون ڪونه پائيندس. اباڻي لوئي ۽ پنهنجي لڄ منهنجي هنن پوشاڪن کان وڌيڪ مٺي آهي مون کي. ڏاڍي ڪا ضدي آهين. پر ياد رک مان به بالاچ خان آهيان. هڪ ڏينهن ضرور توکي مڃائيندس. ڀلي انڪار ڪر. پر اقرار ڪرڻ تنهنجي مجبوري هوندو. بالاچ جي منشيء کي تو ڪٿي ڏٺو؟ يا وري اهو اسان کي ڪٿي ملندو؟ نه ادا، منشي کي ڪونه ڏٺو آ. ان ۾ ضروري ڪم آ، ان جي ڪري پڇانء پيو. الله ڪندو اهو ظالم منشي نظر تي ئي نه چڙهندو. ٺيڪ آ، تون ڀلي وڃ. شيردل، منشي ته اسان کي ڪٿي به نظر تي ڪونه چڙهيو. باقي بالاش خان جي ڳوٺ جا ماڻهو زمينن تي ڪم ڪن پيا. جيڪڏهن چوين ته انهن کي ٻڌي کڻي اچون. بابا ڳوٺ وارن جو ڪهڙو ڏوهه آ؟ يا وري انهن کي ڪهڙي خبر؟ ته انهي ڪميڻي بالاچ اسان جي عزت کي ڪٿي قيد ڪيو آ. بالاچ خان جو رازدار منشي آهي. جيڪڏهن اهو هٿ اچي وڃي نه سڀ ڪم سولا ٿي ويندا. شيردل، جيڪڏهن منشي تائين اها خبر پهتي نه اسان جي ڳولڻ واري ته منشي سڄي زندگي اوطاق کان ٻاهر پير به نه رکندو. ته پوء هلو هتان. رستي تي ڇو بيٺا آهيو؟ توهان ڀلي وڃو. مان ۽ سارنگ اوڀر واري طرف نڪري ٿا وڃون. من اتي اهو منشي يا وري بالاچ جو ڪو واٺو هٿ لڳي وڃي. ته پوء اسان ڇو واپس وڃون شيزل؟ اسان به توهان سان گڏ آهيون. توهان واپس وڃو. جيڪڏهن سڀ گڏ هونداسين ته ايندي ويندي کي شڪ پوندو. ٺيڪ آ شيزل. گاڏي اسٽارٽ ڪر جاويد. شيردل، هلي ٿا بالاچ خان جي اوطاق تي ڪاهه ڪيون. جيڪڏهن بالاچ خان مليو نه ته اڄ اڦٽ مارينداسينس ۽ جيڪڏهن منشي ملي ويو نه پوء به سمجهه ته اسان جو ڪم ٿي ويو. سارنگ، بالاچ جي موت لاء شير دل هر وقت تيار آ، پر اهو بالاچ ايترو سولو اسان جي هٿ ڪونه چڙهندو. ان ڪري پهريان انهي بالاچ جي جانور منشيء کي هٿ ڪري رابيل کي ڇڏرايون، پوء انهي بالاچ جو بلو به ٿي ويندو. ٺيڪ آ شير دل، جيڪا تنهنجي مرضي. چاچا مٺل، توهان به پهريون نه سوچو نه سمجهو، توهان جي ڪري سڀئي سورن ۾ آهيون. ڇا مون سوچيو سمجهيو نه؟ ٻڌاء، ٻڌاء ته تون چوڻ ڇا ٿو چاهين؟ چاچا، منهنجي ڳالهه توهان کي ڏکي ته لڳندي، پر سچ اهو ئي آهي ته توهان رابيل کي گهڻي آزادي ڏني هئي. پاپ نه گر، پاپ نه گر. نگر، پاپ نگر. امان مون چيو ته توهان جو شڪ اجايو آهي. وري به ساڳي ڳالهه، جي چئو ته ڀلا مان پنهنجو پاڻ کي ماري ئي ڇڏيان. راڻي، ڀلي تنهنجو منٺار سان ڪو اهڙو واسطو نه هجي، پر ان جي لاء توکي ايتري دل نرم رکڻ نه گهرجي. ڇو نه منٺار جي لاء دل نرم رکان امان؟ ڇا هو انسان ناهي؟ اسان جو غلام آهي هو. غلام آهي، پر ظالم آهي منٺار. راڻي، هن منهنجو ڀائٽيو ماريو آهي. منٺار سڪندر کي به مرڻينگ ڪيو هو. ڇا توکان سڀ ڪجهه وسري ويو آهي، جيڪي منٺار مون تي مهربانيون ڪيون آهن؟ ياد آهي امان، پر ان ۾ منٺار کي مياري ڪونه ٿو ڪري سگهجي. بابا جي حڪم تي منٺار سڀ ڪجهه ڪيو هيو. شاهنواز خان جي پٽ کي ۽ انهي زال کي منٺار ماريو آهي. راڻي، تون صدري جي پٽ جي نڪاح ۾ هئينء. ڇا تو اهو به وساري ڇڏيو آهي؟ چاچي ۽ سوٽ جي موت جو مون کي ويچار آهي، پر هنن جو موت اتفاق هيو امان. پر توهان کي منٺار ان جي ڪري ڪونه ٿو وڻي نه، جو راول جو موت منٺار جي هٿان ٿيو آهي، باقي چاچي وارن جو ته بهانو آهي. تون ايتري نوڪر جي پٺڀرائي ڇو ٿي ڪرين؟ مان منٺار جي حق ۾ سچ چوندس. منٺار سان غلط ٿيو آهي. تون نٿي ڄاڻين ته تنهنجي غلطي توکي ڪاٿي وٺي ويندي. ياد رکجانء منهنجي شڪ کي تو پڪ ڪيو نه ته پوء رت روئيندينء ۽ مون کي به رت روئاريندينء. منٺار تي ۽ مون تي امان جو شڪ پڪو ٿيندو وڃي ٿو. آئنده منٺار کي روڪيندس ته مون سان ملڻ نه اچي. پر منٺار مڙندو به ڪونه، نه ئي وري منهنجي هن کان سوا سرندي. ڪيان ته ڇا ڪيان؟ جيڪڏهن بابا کي خبر پئجي وئي ته منٺار کي ماري ڇڏيندو ۽ جيڪڏهن منٺار کي ڪجهه به ٿيو ته مان رلي ويندس. ڇا ڪبي هي حياتي منٺار کان بنا. الله خير ڪندو. مان امان کي سمجهائيندس. باقي منٺار کي روڪڻ مشڪل آهي. ادا رمضان يار مان ته ڦرجي ويو آهيان. نياڻي هن ظالم وٽ قيد آهي. ايترو ڪمزور آهيان جو مان ڪجهه ڪري به ڪونه پيو سگهان. مٺل، تون دل ڇو ٿو لاهين؟ اسان سڀ توسان گڏ آهيون. شير دل، سارنگ ۽ جاويد ڪوشش ۾ آهن. الله ڪندو ظالم جي پاڙ پٽيندا. انهيء ڳڻتيء به ته منهنجو من ڳوهيو آهي نه رمضان. جي شير دل جا ٻئي ڪنهن کي ڪجهه به ٿي ويو، اهي سور به ته مٺل جي لاء ئي هوندا نه. تون ئي ٻڌاء رمضان مان وڃان ته وڃان ڪاڏي؟ تان جا ته جا ڪنهن کي؟ ڏيو خبر ڪو ڏس پتو ٿيو ادي مٺل جي انهي ظالم نياڻي ڪٿي قيد ڪئي آهي؟ چاچا رمضان، ڪو به بالاچ خان جو لوفر اسان جي نظر تي ڪونه چڙهيو، جيڪو اسان کي اها خبر ڏئي. سارنگ ۽ شيردل منشي جي ڳولا ۾ آهن بابا، جي هٿ اچي ويو ته ڪم ٿي ويندو. چاچا مٺل، توهان به پهريون نه سوچو نه سمجهو، توهان جي ڪري سڀئي سورن ۾ آهيون. ڇا مون سوچيو سمجهيو نه؟ ٻڌاء، ٻڌاء ته تون چوڻ ڇا ٿو چاهين؟ چاچا، منهنجي ڳالهه توهان کي ڏکي ته لڳندي، پر سچ اهو ئي آهي ته توهان رابيل کي گهڻي آزادي ڏني هئي. ها گوهر، تون چئو. اڃا به ٻيو ڪجهه چوڻ چاهين ٿو ته چئو، پر پٽ توکي جيڪو چوڻو آهي سو چئو. اڃا به مون وٽ ٻڌڻ جي سگهه آهي. گوهر، ڪاڪو مٺل پهريان ئي پريشان آ، تون ته هن کي وڌيڪ پريشان نه ڪر. پريشان اسان به آهيون. چاچي مٺل جي ڌيء آ ته اسان جي به عزت آ. پر سچ ته چئبو نه، جي رابيل جهنگ ۾ ٻڪريون نه چاري ها ته اڄ هي ڏينهن ڏسڻا نه پون ها. تون سچ پيو چوين، اهو سچ پيو چوين ته مٺل ڏي منهن آهي، آهي منهن ته منهنجي نياڻي جو ڪو گناهه ڪونه آهي، ان بالاچ خان جي. بدمعاشي آهي ابا، بدمعاشي، بدمعاشي آ، بدمعاشي. گوهر، توکي به ڳالهه هاڻي جي خبر ئي ڪانه ٿي پئي. ڪاڪو مٺل ڪاوڙجي ويو. ممن، تون هتي ٻنين ۾ ڪاڏي ٿو رلندو وتين؟ شير دل، ڪم سان آهيان، مان وانڍو ٿورئي آهيان. مستانا، هي بالاچ خان جو تر آ. تون اجايو ڇو ٿو رلندو وتين؟ رلان ڪاٿي ٿو، چريا آهيو ڇا، اي عقل آ. ممن، ويهه موٽر سائيڪل تي ته توکي ڳوٺ وٺي هلون. هتي هروڀرو ڪٿي مارجي نه وڃين. نه نه نه، مان توهان سان گڏجي نه هلندس. توهان وڃو، مان وڏي ڪم سان آهيان، ڇو هلان توهان سان؟ اڙي ڪهڙو تنهنجو ڪم آهي هتي مست؟ ها؟ خامخواه اجايو مارجي نه وڃين. ويهه هاڻي ويهه گاڏي تي دالئون. سارنگ، مموء کي دڙڪا نه ڏي. هي ته ويچارو مست آ. هن کي پنهنجي دنيا ۾ رهڻ ڏي. تون صفا ڀلو شير دل، مون کي وڻين ٿو، تون ڀلو آهين. هي به آهي، پر مون کي دڙڪا ٿو ڏي، عقل آ. ممون توکي دڙڪا ڪونه ٿو ڏيان، اجايو ڪاوڙ نه ڪر، هاڻي تون ڀلي وڃ. ممون به ساڳي تلاش ۾ آهي، شير دل واندو ٿورئي آهي، جو توهان سان گڏ موٽي هلان، چريا آهيو ڇا، اي عقل آ. شير دل، هاڻي ڳالهه ڪر ته ڪاڏي هلڻو آهي؟ واپس ڳوٺ ٿا هلون. جيڪڏهن اسان کي هن تر ۾ بالاچ جي ماڻهن ڏٺو نه ته چوڪنا ٿي ويندا. ٺيڪ آهي شير دل، جيڪا تنهنجي مرضي. سڀاڻي وري به اينداسين. جيڪڏهن ڪير به نه مليو نه ته پوء بالاچ جي اوطاق تي حملو ڪنداسين ۽ ان کي ٻڌائينداسين ته شير دل جي سيني ۾ شينهن جي دل آ، شينهن جي. بس هاڻي هل ته هلان. پاپ نه گئي، پاپ نه گئي.